اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ غاد دو زبر غن، غاد دو زیر غن، غاد دو پیش غن، غن غن غن۔ یا دو زبر ین، یا دو زیر ین، یا دو پیش یون، ین ین یون۔ شین دو زبر شن، شین دو زیر شن، شین دو پیش شن، شن شن شن۔ جیم دو زبر جن، جیم دو زیر جن، جیم دو پیش جن، جن جن جن۔ کاف دو زبر کن، کاف دو زیر کن، کاف دو پیش کن، کن کن کن۔ قاف دو زبر قن، قاف دو زیر قن، قاف دو پیش قن، قن قن قن۔ خا دو زبر خن، خا دو زیر خن، خا دو پیش خن، خن خن خن۔ غین دو زبر غن، غین دو زیر غن، غین دو پیش غن، غن غن غن۔ حا دو زبر حن، حا دو زیر حن، حا دو پیش حن، حن حن حن۔ عین دو زبر عن، عین دو زیر عن، عین دو پیش عن، عن عن عن۔